التماس دعا دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ صلی اللہ علی محمد وآلہ الطیبین۔ کریم اللہ حجت خدا امام برحق، امام زمانہ علیہ السلام دا ظہور پاک جلد فرما۔ مالک، بانیان مجلس، میرے عزت والے بھائیاں دے پرخلوص اہتمام، پرخلوص پڑی وچھائی ڳئی۔ تمام ذاکرین دا پڑا، مہگیر سید دی اے پاک نوکری اپݨی بارگاہ چ عظیم عبادت شمار فرما۔ مالک، میرے بھائیاں دے مرحومین دے درجات بلند فرما، انہاں نوں وسیع رزق حلال عطا فرما، گھراں تے خصوصی رحمتاں برکتاں دا نزول عطا فرما۔ کوئی مومن عزادار بیمار ہے تو شفا عطا فرما، کوئی بے اولاد ہے تو صاحب اولاد فرما۔ میں سائیں بہت بڑی دعا منگاوݨ لڳاں، کوشش کرے ہر ماتمی آمین ضرور آکھے۔ مالک، ہمیشہ امیر المؤمنین حضرت علی علیہ السلام دی ولایت اور مظلوم کربلا امام حسین علیہ السلام دی عزاداری نصیب فرما۔ مالک، اساں سکدے حج و زیارات نصیب فرما۔ اللہم صل علی محمد۔ ٻاہروں شہنشاہ دی آمد و سلامتی کیتے بآواز بلند صلوات تلاوت فرماؤ۔ ڈھیر سارے عزادار تشریف فرما ہو سائیں، جیندے جیندے ذہن اچ جتنا جتنا آل محمد دا مقام بلند ہے، اتنی بلند صلوات تلاوت فرماؤ۔ کوشش کرو سائیں، ڈھیر سارے عزادار تشریف فرما ہو، ہک صلوات ایسی تلاوت فرماؤ جو تہاݙی تھکاوٹ دور تھی ونڄے۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین۔ صلوات۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین المکرمین، الذین ذهب اللہ عنہم الرجس، اہل البیت، ویطہرکم تطہیرا۔ صلوات۔ سیدنا و مولانا ابی القاسم محمد۔ صلوات۔ اما بعد، فقد قال اللہ تعالیٰ فی کتابہ المجید وفرقانہ الحمید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واذکروا عبدنا داؤد ذا الایت۔ صلوات۔ مالک تساں تمام عزاداراں دے دلی اور نیک مقاصد پورے فرماوے۔ میرے بعد ملک پاکستان دی نامور ہستی، میرے بہت ہی عزتاں والے بھائی، بھائی سجاد حیدر صاحب تشریف فرما ہن۔ مالک انہاں دے سفر بخطر فرماون۔ آخری عزادار تک توجہ دا طلبگار ہاں تاکہ نوکر دی کوئی بات ضائع نہ ونڄے۔ سادات مومنین، میں جناب انہاں دے سامݨے قرآن مجید دی ہک آیت پڑھݨ دا بزرگو شرف حاصل کیتا۔ خالق اللہ، 14 دا مالک اللہ اپݨی لاریب اور بے عیب کتاب دے اندر ارشاد فرما رہی ہے کہ مصطفیٰ ذکر کر میرے بندے دا، ذکر کر میرے عابد دا، ذکر کر میرے نبی دا۔ کیندا؟ جناب داؤد دا، جیڑھا ٻہوں طاقت والا ہے۔ ویر ہݨ تساں ٻولݨے تے میں ذکر پاک تلاوت کرݨے۔ سادات غیر سادات دا مجمع، تھوڑے جہے فاصلے تے پھر خالق اللہ فرمائے، واذکروا عبدنا ایوب، کہ مصطفیٰ ذکر کر میرے عبد، میرے نبی، میرے بندے، کیندا؟ جناب ایوب علیہ السلام۔ تہاݙے توں لے کے سئیں آخری عزادار تک مزید توجہ دے طلبگار ہاں، یاد رکھائے۔ پھر تھوڑے جہے فاصلے تے کریم اللہ فرمائے، واذکروا عبادنا ابراہیم و اسحاق و یعقوب، کہ ذکر کر میرے بنداں دا، ذکر کر میرے عابدین دا، ذکر کر میرے نبیاں دا۔ کیندا کیندا؟ جناب اسحاق دا، جناب ابراہیم دا، جناب یعقوب دا۔ بھائی سجاد، تہاݙے توں لے کے آخری عزادار تک سادات مومنین جناب سجاد دی عظمت دا جملہ میں تہاݙیاں جھولیاں تک پہنچاوݨ لڳاں۔ ݙیہداں کتنے ک عزادار حاضر ٻیٹھے ہو۔ اتنا یاد رکھائے، اللہ انہاں ساراں کوں عابدین آکھے۔ ویر ہݨ زین العابدین نہیں آکھا، زین العابدین صرف حسین بادشاہ دا پتر جناب سجاد۔ مہربانی سائیں، اے جیڑھے ہتھ عید واسطے بلند ہن، میں دعا ہی کر سڳدا، مالک کہیں دا محتاج نہ کرے۔ سادات مومنین، میں کتاب وچ پڑھدا پیام سائیں، شام دے زندان دا در ہے، کائنات دے بہت ہی عظیم باپ تے بیٹا تشریف فرما ہے۔ یعنی کہ باپ دا ناں سید الساجدین ہے، بیٹے دا ناں باقر العلوم ہے۔ بزرگو، سامݨے ہک شخص گزرے، جیندے ہتھ وچ ہرن دا ٻچہ ہے۔ ہر عزادار آکھسی بھئی شاہ صاحب ٹھیک کھڑا آہدے۔ ماء پرندے دی ہووے، ماء جانور دی ہووے، ماء انسان دی ہووے، ماء ماء ہوندی۔ بھائی سجاد، میں اکھاں نال روایت پڑھی ہے، اے شکاری ہرن دا ٻچہ پکڑ کے ٹردا ویندا، ایندے پچھے پچھے ہرن دے ٻچے دی ماء دوڑدی آندی ہے۔ بھائی جان، امام او ہوندے جیڑھا ہر جنس دا امام ہووے۔ دوڑدی جھا تے ہرن دے ٻچے دی ماء دی نگاہ ویر ہݨ جناب سجاد دے چہرے تے پئی ہے۔ ایں دل ہی دل اچ کوئی ایسی ڳل کیتی ہے۔ جناب سجاد مسکرا کے پئے فرمیندن، اتھے ہی رک ونڄ، پریشان ہووݨ دی ضرورت نہیں، میں ڄاݨاں، تیݙا ٻچہ ڄاݨے، اے شکاری ڄاݨے۔ لکھاں سلام سئیں تہاݙی عزاداری۔ امام علیہ السلام فرمائے، عبد خدا میݙے قریب آ۔ اے شکاری آہدے، میں دوڑدے قریب آیا۔ میں کہ قیدی سلام۔ امام علیہ السلام فرمائے، میݙا وی سلام۔ سرکار پچھے، ہیں شخص ݙسا تاں سہی، اے توں ہرن دا ٻچہ پکڑ کے کن گھدی ویندیں؟ ادب دا سر جھکا کے پیا آہدے، لکا نہ سڳدا جو سچاں دے منݨ والا۔ میں غربت دے عالم زندگی پیا گزریندا ہم۔ اللہ نے ہرن دا ٻچہ عطا کیتا ہے، حاکم شام کوں تحفہ ݙیساں۔ او جیڑھا میکوں انعام عطا کریسی، میرے اور میرے ٻچیاں دی زندگی دا بسر گزر اچھا ہویسی۔ امام علیہ السلام پئے فرمیندن، اگر میں تیکوں آکھاں ہرن دا ٻچہ چھوڑ ݙے، چھوڑ ݙیسیں؟ تھوڑے جیہے بیدار ہوئے آخری عزادار تک۔ ادب دے سر جھکا کے آہدے، تیکوں خالی نہ ولا سڳدا، کیوں جو تیݙی پیشانی اچ ایسا نور ہے جیڑھا ڈائریکٹ آسمان نال ٹکر پیا کھاندا ہے۔ میکوں منبر دی عظمت دی قسم، صاحب کتاب لکھدا ہے، امام علیہ السلام پئے فرمیندن، یاد رکھیں، اگر تیں میݙے آکھے تے ہرن دا ٻچہ چھوڑا، میں سجاد وعدہ پیا کرینا، اللہ تیکوں حاکم شام دے انعام توں زیادہ انعام عطا نہ کرے، میں سجاد کیوں ہاں؟ سادات مومنین، شکاری نے ہرن دا ٻچہ چھوڑا۔ ہرن دا ٻچہ دوڑدا ہویا اپݨی ماء دے قریب آیا۔ ماء ہرن دے ٻچے کوں اپݨے نال لا کے بھائی جان جنگل اچ ٹر ڳئی۔ امام علیہ السلام شکاری آلے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، تیں میݙی منی ہے تے میݙا دل چاہندا ہے میں تیکوں اتنا عطا کراں، تیݙیاں پشتاں تک کافی تھی ونڄے۔ شکاری آہدے میں سوچݨ لڳیاں بھئی آپ ظاہراً قیدی ہے، میکوں کیا عطا کریسی؟ آہدے میں سوچیندا کھڑم، امام علیہ السلام فرمائے، او سامݨے پتھر پئن، پتھراں دی جھولی بھر۔ آہدے میں دوڑدا ہویا پتھراں دے قریب آیا، پتھراں دی جھولی بھری امام علیہ السلام دے سامݨے۔ میں کہیا سئیں میں پتھر گھن آیاں۔ مولا پئے فرمیندن، توں جو آہدیں پتھر ہن، ݙیکھاں غور نال اپݨی جھولی چ ݙیکھ، ہن پتھر؟ جیڑھا بندہ حاضر ٻیٹھے ویرݨ او عزادار لطف ضرور گھنسی۔ شکاری آہدے جݙاں میں غور نال ݙٹھا تاں پتھر نہ ہن، بڑا قیمتی سونا تے چاندی ہئی۔ آہدے میں سونا تے چاندی زمین تے سٹے۔ میں قدم بوسی کر کے آکھے، ایݙیاں عظمتاں دا مالک ہے، ایݙیاں شاناں دا مالک ہے، تعارف تاں کرا۔ اس ویلے امام سجاد دی رت ودھ پئی تے دھیمے جیہے لہجے اچ فرمایا، جݙاں شریف اڄڑ ونڄن وت تعارف نہیں پچھیندا۔ سنڄاݨ، میں بادشاہ حسین دا پتر سجاد ہاں۔ ایں کمبدے ہتھ جوڑ کے پیا آہدے، مولا ایݙا وݙا معجزہ ݙکھاوݨ دے بعد آپ اوکھیاں قیداں کیوں ودا نبھیندیں؟ جناب سجاد سڄے کھٻے ݙیکھ کے پئے آہدن، میݙو ݙیکھ، اللہ دا دین نہیں بچدا۔ اڄ 7 ذی الحج ہے، امام محمد باقر علیہ السلام دی آخر دی شہادت پڑھی ویسی۔ سرکار دے دکھاں دا دن ہے۔ میݙا دل چاہندا ہے میں پیو تے پتر دا ہک اکٹھا ݙکھ چا پڑھاں۔ روݨ والے عزادارو، یاد رکھائے، جݙاں دے پیو تے پتر شام دے زندان اچ آئن، ایں ظالم نے سپاہی دی ڈیوٹی لائی ہئی۔ اے جیڑھے شریف قیدی ماواں دے اکٹھے قید ہن، انہاں کوں ماواں تے بھیݨیں دے سامݨے صبح وی مارا کرو، شام وی مارا کرو۔ سپاہی آہدے میں مریندا نم، لیکن لکھ بھیڄیناں جو میں ماواں تے بھیݨیں دے سامݨے صبح وی مارے، شام وی مارے۔ آہدے کجھ ݙینہہ گزرے تے دو سپاہی میݙے سامݨے آ کھڑوتن۔ انہاں میݙے آلے پاسے ݙیکھ کے آکھیا، تیݙی شکایت گھدی ودے ہیں۔ ساکوں حاکم شام آکھے جو اے لکھ ݙیندے جو میں قیدیاں کوں مارے مگر مریندا نہیں۔ روݨ والے عزادارو، یقین کرے ویروں، لفظ سݨن جنہاں تے عزاداراں دی ہائے نکل ویندی ہے۔ کتاب لکھدے، پہلا سپاہی ٻاہندا ٻاہندا مٹی تے ٻہہ ڳئے تے ویݨ کر کے پیا آہدے، کیویں ماراں، اڳے کربلا توں لے کے شام تک مسلماناں بڑا مارے۔ آہدے میں جݙاں مارݨ ویناں، کہیں لے قرآن ٻیٹھے پڑھدے ہوندن، کہیں لے اللہ دی عبادت ٻیٹھے کریندے ہوندن۔ بسم اللہ سائیں، اللہ تہاݙی ہائے قبول فرماوے، مالک تہاکوں عظیم اجر عطا کرن۔ ہک لفظ سݨو تے میں پہلا ویݨ امانت سمجھ کے سجاد بھرا انہاں عزاداراں دی جھولیاں تک پہنچاواں۔ روݨ والے عزادارو، پیو پتر اوکھیاں قیداں پئے نبھیندے ہن۔ ویرݨ تہاݙی لڑھدی ہنج دی قسم ہے۔ ہک ݙیہاڑے زندان دے در دے سامݨے ہک ضعیفہ گزری۔ بزرگو، ہویا کیا ہے؟ ضعیفہ ٹردی اڳاں ہے، مڑ مڑ ݙیہدی جناب باقر دو ہے۔ میکوں تہاݙی لڑھدی ہنج دی قسم، میں ݙردا کھڑوتا جے میں پڑھساں کیویں؟ اے عزت والے عزادار برداشت کیویں کریسن؟ اڄاں ستواں قدم ضعیفہ نہی چایا، بھیݨ کوں خیال جو آئے، اٹھدی ٻاہندی پیو تے پتر دے سامݨے آ کھڑوتی ہے۔ ضعیفہ نے چادر چوں اپݨا سڄا کمبدا ہویا ہتھ کڈھے، ایں انج پیشانی تے لا کے پئی آہدی، السلام علیک یا ایھا الضعیف، 80 سالاں دا ٻڈھڑا قیدی، میݙا سلام۔ امام علیہ السلام دی رت ودھی ہے، دھیمے جیہے لہجے اچ پئے فرمیندن، ضعیفہ میݙا وی سلام، تھک نہ پئی ہوویں تاں سلام وتی آکھ۔ ضعیفہ آہدی ہے، میں کمبدے ہتھ جوڑ کے آکھے، قیدی لڳدا ہے سلاماں کیتے سکدا ودا ہیں۔ عزادارو، یقین کرائے سجاد ݙکھا ویݨ ہے۔ سید آہدے، میݙو ݙیکھ، میں او ہاں جیکوں اللہ دے ملائک سلام کریندے۔ سید آہدے، میں غریب دے اندر ہک درد ہے، تے کوئی ڳالھ ݙسیناں، جݙاں دے بھرا دی برات شام لے کے آیا۔ سید آہدے، جݙاں میں شامیاں کوں سلام کریناں، میکوں سلام دا جواب نہیں ݙیندے۔ طعنہ مار کے آہدن، قیدی سلام نہ کیتا کر، توں ساݙا اسیر ہیں، اساں شام دے امیر ہیں۔ الحمدللہ، الحمدللہ، جیڑھے عزادار ہائے کر کے روندے پئے ہو، عزادارو یقین کرائے جناب سجاد ݙکھا ویݨ، ضعیفہ اڳے جیڑھی در تے آندی ہے، ساکوں مارݨ آندی ہے۔ اللہ دے ناں تے لکاویں نہیں، ݙسا تاں سہی توں شام دے زندان دے در تے کیوں آئی ہے؟ ضعیفہ ہکل مار کے پئی آہدی ہے، قیدی لکاویں نہیں ہے، چھوٹا قیدی کے لڳدا ہے؟ امام سجاد ݙکھا ویݨ ہے، سید آہدے، لڳدا تاں میں غریب دا پتر ہے۔ ادب دا سر جھکا کے آہدی ہے، قیدی دھیئیں پتر وچیندے۔ سجاد ویݨ کر کے پئے فرمیندے، ݙس پتر وی کہیں کدی ویچے ہن، تے میݙی غربت کوں ازما نہیں، ایہو ہک بچیا ہے۔ اللہ راسی دا، ایندا ول ول کے مل پا نہیں۔ روݨ والے عزادارو، دوسری مرتبہ پئی آہدی اے، قیدی شریفاں تے وقت آ ویندا ہے۔ میں پہلی اور آخری مرتبہ پئی آہدی ہاں، جے پتر وچینے تاں میں گھنݨ آئی ہاں۔ امام سجاد باقر دا سر چما ہے، اچا ویݨ کر کے پئے فرمیندے، اچا ٻول دی امڑی نال، تے اڄاں سݨیا ایندی ماں نہیں، او مرݨ توں پہلے۔ الحمدللہ، جیڑھے ہائے کر کے روندے پئے ہو، عزادارو، ہک منزل ودھائے، عزت والے بھرا دے حوالے منبر کرݨ لڳا۔ پاسے نالوں جناب باقر دا ݙکھا ویݨ اے، بابا، تیں آہدی جو ای مینوں ویچ آ۔ پتر دا سر چم کے آہدن، باقر لال، لڳدا ہے قیداں توں تھک پیا ہیں۔ آہدے، نہیں بابا، کوئی ٻئی شام ہئی تاں میں باقر حاضر ہاں، مگر میݙے دل دی غرض ہے، جݙاں میکوں وچیسیں، جیڑھے پیسے ملے، پردہ داراں دیاں چادراں گھن آویں۔ سید آہدے، میݙا لال، جنہاں شام غریباں لٹ گھدیاں ہن، ہݨ سراں تے رہݨ ݙیوݨی ہے۔ الحمدللہ، الحمدللہ، ماں حسین علیہ السلام دی راضی جاوے۔ روݨ والے عزادارو، امام سجاد فرمائے، ضعیفہ، اگر میں پتر ویچیں ہا توں کیا کریں ہا؟ آخری ویݨ ختم ہو ڳئی مجلس دا۔ ضعیفہ ویݨ کر کے آہدی اے، قیدی، توں ڄاݨدا جو نہیں، مدینے دے میݙا پیر ہے، ناں جیندا مولا شبیر ہے، شبیر بادشاہ دا پتر ہے، ناں جیندا سجاد ہے، سجاد دا پتر ہے، ناں جیندا باقر ہے، باقر دا ایہو سن ہے جیڑھا تیݙے قیدی پتر دا سن ہے۔ سید آہدے، ݙسا تاں سہی، وت کیا کریسیں؟ آہدی اے، جݙاں پتر وچیسیں، میں باقر دا غلام ونڄ بݨیساں۔ عزادارو، یقین کرائے، اس ویلے باقر دا ساہ پنجراں دا ترٹا ہے۔ اچا ویݨ کر کے پئے فرمیندے، میں باقر پتر سجاد دا ہاں، تے ساکوں شام دی قید مکا ڳئی باقر دا۔ الا لعنۃ اللہ۔ مومنین، بلا تاخیر اب آپ کے